ها منهنجي راني، او راني، راني ڇو مري وئي آ، اسان کي ڇو ڍلو ڪري وئي. الا، الا منهنجا الا، رستي ۾ منهنجي ناني ماري ڇڏي. الا مان ڇا ڪيان، ڪنهن کي چوان، مون وٽ ڪا شيء ڪانهي الا. الله الله. الله تون منهنجي مدد ڪر الله او ته مولا منهنجي مدد ڪر. منهنجي لاڏي مري وئي آ اسان وٽ ڀاڙو به ڪونهي. منهنجي ناني گذاري وئي آ ناني مولا ڪجهه به ڪونهي مون وٽ. ڪاڏي ويندو سين؟ بابا علاج ڪرائڻو آ منهنجي مدد ڪيو الله توهان کي خوش ڪندو مهرباني مهرباني الله خوش ڪندي الله منهنجي مدد ڪري تي رستي ۾ منهنجو ڪوئي ڪونهي الله. الا منهنجي ناني رستي ۾ ماري ڇڏي. منهنجي ناني ماري ڇڏي. هاڻي مان ڪوئٽا ڪٿان گهرائي ڏيندس. وٽ پئسا به ڪونهن ڪير ڏيندو مون کي. الا اڙي ڪير ڏيندو. ادا ادا وارو ڪرو منهنجي ناني گذاري وئي آ ناني گذاري وئي آ. ڇا ٿيو ناني کي؟ ناني منهنجي گذاري وئي آ ڪوئٽا کڻي ويندس ايمبولينس ۾ پئسا گهڻا وٺندي منهنجي مدد ڪيو في سبيل الله. بسم الله بابا بسم الله. بسم الله بسم الله بسم الله مهرباني الله خوش ڪندو منهنجي مدد ڪئي ته الله خوش ڪندو. اڙي تو جي ناني ڪٿان آئي؟ سمجهي چالي ناني منهنجي آهي. اڙي ڪهڙو ٿو آئي جا؟ او ڀاء او ڀاء هيڏا نه اچجان مهرباني ڪر اسان جي ادا اسان جي ڏاڏي مري وئي آ. ڏاڏي مري وئي آ اسان جي. ڏاڏو صدمو نه سهي سگهئي مهنگائي جي ڪري مري وئي ري الا. سون ڏينهن تيل مهانگو ٿي ويو پوڙهي ڪٿان ڪجي ٿي بازار ۾ وڙا ڪو سون ويرا ڪري. کوڙ کوڙ ڪنسي. او ناني ايئن نه ڪئي آ اسان کي ڇڏي وئي آ. بابا خير ته آهي. اڙي ناني ڏاڍي ڀلي او اسان کي ڳوٺ مان پني ڪرائيندي ناني ري. بابا ڏسيس نه منهن ڏسڻ جهڙو ڪونهيس ڪو. بابا رانڀاٽ ڇڏيو بابا رانڀاٽ ڇڏيو ٻڌاء ته سهي اهو ناني کان ڪيئن قهر ٿيو ڇا ٿيو ناني کي ڪيئن مئي اهو ته پتا ٻڌايو. اڙي اوهان توهان کي خبر ڪانهي ڪا او عيد کان اڳي جيڪو بجيٽ جو اعلان ٿيو مهنگائي ڏسي ناني مرڻ جو ارادو ڪيو. پر اسان پاڻ گهٽو ڏئي ماري ڇڏيس. گهٽو ڏئي ماريس؟ ڇو پاڻ ماريوس؟ او مان 1500 روپيا قبر جو ٽيڪس لڳو آ، اسان ڪٿان غريب ماڻهو ڀرينداسين. تبديلي اچي وئي آهي، جنهن ڪري اسان جو اڳ ئي ٽيڪس کان اڳ ئي پياري ڇڏيوس هن کي. اڇا، معنيٰ هي تبديلي تبديلي هي جيڪي مهانگائي جو طوفان هي. سونامي ان جو نتيجو آهي. او بابا انهن اسان لاء قهر ڪري ڇڏيو آهي ايڏي مهنگائي ڪري اسان جي حق کي ماري ڇڏيو اسان جي وڏي مارائي ڇڏيو اسان وٽ خبر ته پلڙا پئسا ڪونهن اسان جي خدا ڪهڙي مدد ڪهڙي نالي. بابا مدد ڪيون ٿا گهٻرايو نه توهان ايڏو روئو ته نه يار جوان مڙس هو دل جهليو الله جو حڪم هو جيڪو ٿي ويو. عيد جي موقعي تي مري پئي هاڻي الله. بابا مسئلو حل ڪيون ٿا توهان گهٻرايو نه روئو نه يار. توهان جي ڪيتري مدد ڪيون، ڇا کپي توهان حڪم ڪيو نه بابا. اسان کي نيا روڊ تي پوڙي پهچائڻي آ، گاڏي به کپي، ڪپڙي جا پئسا به ڪونهن، اسان غريب ماڻهو ڪٿان آيون. ها بابا پئسا توهان کي ڏيون ٿا. يار رو نه، رو نه يار ايترو رو نه. او ناني تون هروڀرو مري وئي آ. الله اڪبر. بابا هي وٺو، هي وٺو، هي پئسا وٺو. مهرباني بابا تنهنجي مهرباني اسان جي. الله چڱائي ڪندو بابا، صبر ڪيو، صبر ڪيو بابا، صبر ڪيو، الله چڱائي ڪندو. يار وڏو بولائي هزار رپيا ڏئي ويو. ٻڌ هاڻ ته هل ته هلون. پنهنجو ڪرايو ٿي ويو. هاڻ ناني ڀئي ڌوڙ پائي. ٺيڪ آ ناني، هاڻ چانهه جو وقفو آ، 2 منٽ تي ويهه ته اسان وري روئڻ سکون، پوء وري ٿا روئون. ٺيڪ آ؟ ها ٺيڪ آ. هي ڪاڏي ويا پئي ابا؟ نه شاڪر پوء هي ڪاڏي ويا هليا؟ خبر نه آهي ڪونهي، اسان ڪوڏر اوڏر وارا گهرايا نه، هي ڪيڏانهن ويا هليا؟ نه بابا هي اسان جي لاش پورڻو پوندو، هي نڀاڳا ڀڄي ويا لاش ڇڏي با. اڙي تون ته مري وئين نه. اڙي تون ته مري وئين نه. يار مرڻ جو پروگرام ڪينسل آهي.